Bonjour Brictou, comment ça va? Aujourd'hui, on va compléter l'examen. احنا كده هنكمل الاكزامات او الريفيزيون اللي احنا كنا فيه. هنا السؤال بيقول لك اخر سؤال: imaginez un dialogue entre deux amis sur le sport préféré او parle de ton lieu préféré pour passer tes vacances. في الحالتين انت بتكتب، يا اما هتكتب ده يا اما هتكتب ده. طب تعالى نقول الاولاني. احنا طبعا كنا عاملين في الفيديو الاولاني السوجيهات كلها، بس هنقراها تاني مع بعض. هنا برضو ديالوج افيك، هو انا بيقول لك ايماجيني ان ديالوج انتوغ دي زامي سور لو سبور بريفيري. زي ما اتفقنا برضو الين وجول. الين هنا قالت كال سبور بريفير تو، جول قالت جو بريفير لو فوتبول، بعدها او في تو سو سبور او ستاد. كيسك الفو بور فير دو فوتبول، il faut un ballon et des chaussures de sport. Avec qui joues-tu au football? Avec mes amis. ده لو هتتكلم عن أول بتاع مين؟ أول سؤال لو الإيماجيني. طب هنا التاني بيقول لك parle de ton lieu préféré pour passer tes vacances. تعالوا نتكلم عليها. بيقول لك les vacances prochaines j'irai à l'Alexandrie avec ma famille. Nous passerons une semaine dans cette pays. Nous irons en train. Je ferai de la natation avec mes frères. On prendra des photos et on fera du bateau. D'accord? كده ده السؤالين اللي احنا ما كناش كملناهم. ماشي حبيبي، انت طبعا في الامتحان بتختار ده بتختار ده. طب انا يا مس مثلا شاكك في الاثنين، تكتب الاثنين عادي، وطبعا اكيد اللي بيبقى اكتر صح، يعني كتابته صح ده اللي بيبقى عليه الدرجات. اوف اوف حبايبي.